زرمبش۔ کرونا وائرس، دروگیں ہالانی شنگ کنگ چون دارگ بیت؟ اے نبشتانک ءِ گیشتریں بہر چہ بی بی سی ءَ زورگ بوتگ انت کہ پہ ریڈیو زرمبش بلوچی ءِ گوشداروکاں اسماعیل ءَ رجانک کتگ انت۔ کرونا ءِ شنگ بوگ ءِ پجیگ ءَ جہان ءِ جتائیں تک ءُ پہناتاں یک راستی ءِ پجیگ ءَ ہزاراں دروگ ہم شکسایگ بیگ ءَ انت۔ بلوچستان ءَ ہم ما ہمروچ کرونا ءِ درگت ءَ بازیں دروگ اشکنیں۔ چوشکہ گوستگیں روچاں اے گپ واٹس اپ ءَ شنگ ءُ تالان ات کہ پنجگور ءَ یک زہگے ودی بوتگ کہ ہما روچ ءَ گوں ودی بوگ ءَ آئی ءَ گپ جنگ بندات کتگ ءُ کرونا ءِ درمان سوج داتگ کہ چائی تاک ءَ لاڈ بدئے ءُ برت۔ چوشیں دلپہکیں مردم ہم باز انت کہ آ ایشانی سرا باور کن، بلے دروگیں گپاں ءُ نا کہ چائی تاک ءِ لاڈ دیگ ءَ چہ ابید دگہ درمانے جوڑ بوت کن۔ انگلستان ءِ سرکار ءِ شکساری شرکت بی بی سی ءِ ہمگرنچیں احوالکار فلورا کارمیشل ءُ ماریان اسپرنگ ءَ اے بابت ءَ درشانے شنگ کتگ ءُ گوشتگ، مروچاں دامگ ءَ کرونا ءِ درگت ءَ بے کچ ءَ وتگڑیں ہال شنگ بوگ ءَ انت۔ زانتکارانی گوشگ انت، ہرچ گپانی سرا چماں بند کنگ ءُ باور کنگ ءَ وتا بہ پہریزے۔ اے وڑیں ہال چد ءُ دیم چہ شنگ بوگ ءَ چون دارگ باں؟ ہرچ وڑیں ہالے کہ بیت، وتی سیاد ءُ کساں چہ زوت ءَ زوت آئی ءَ سر کنگ ءُ آہانی کمک کنگ ءِ بے تاہیری ابرمی یے۔ وہدے کہ تئی ای میل، واٹس اپ ءُ فیس بکاں چوشیں ہالے کیت، گڑا تو ہم مارئے کہ من ہمے وہدا اے ہالا دیما روان بدیاں۔ زانتکاری ءِ گوشگ انت کہ تئی سری لوٹ ہمے بہ بیت کہ اے ہبرا چہ درستاں پیسر وتی کرا بدار، ایشی ءِ سرا بجیڑ۔ اگاں تو ایشی ءِ تہا ردی یے مارت، گڑا ایشی ءِ بابت ءَ گیشیں سرپدی بزور ءُ ایشی چار ءُ ٹپاسا بکن، چہ کئی نیمگا اتکگ۔ ہرچ وڑیں ہالے بیت، آ ہالا چہ دیما شنگ کنگ ءَ پیسر اے بچار کہ چہ کجا اتکگ۔ اگاں اے ہال ءِ شنگ کنوک تئی وتی سنگتے، سنگتی ءِ سنگتے یا سیادے یا پجاروکے، گڑا ہما دمان ءَ اے وڑیں ہالانی سر ءَ باور کنگ جوانیں کارے نہ انت۔ گوشگ ءِ مول ءُ مراد اش انت کہ ہال ءِ شنگ کنوک ءَ تو شری ءِ سر ءَ بزان ئے، آ گپ ءِ سر ءَ باور مکن۔ برے برے وانندگیں مردم پہ ردکاری اے وڑیں ہالانی شنگ کنگ ءِ سبب جوڑ باں کہ آ وت رد کپاں۔ باز براں اے وڑیں ہال راست باں، چوش کہ وتی دستاں بشودے، چہ کرونا ءَ وتا پہریزے، اے گپ راست انت۔ بلے انچیں گپ بیاں کہ کرونا وائرس ءِ نادراہ اے کارا بکن یا آ کارا بکن، آ دراہ بی، سلامت بی، اے چیزا وارت، وش بی، اے ردیں گپاں۔ انگلستان ءِ راست ٹپاسیں گل سرجمیں راستی ءِ کمک شونکار کلیری ملنے گوشی، جاندراہی ءِ گیشتریں گلانی نیمگا کہ شنگ بوتگیں پنت ءُ سوج است آ جوان انت ءُ باور کرز انت، بلے چو ہم نہ انت کہ جاندراہی ءِ زانتکار ہر چیز ءَ بلد انت، بلے چہ آدگہ مردمانی پنت ءُ سوجاں اے پنت ءُ سوج شرتر انت۔ مردم ہمیشانی پنت ءُ سوجاں بچار انت ءُ بزور انت۔ درستیں ہالاں وت بچار ءُ بہ ٹپاس۔ واٹس اپ ءَ یک تواربندے سک شنگ بوتگ۔ اے تواربند ءِ تہا یک جنینے ءِ توار انت، آ گوشگ ءَ انت کہ من وتی ہمکاریں سنگتی ءِ پنت ءَ شمارا گوشگ ءَ آں کہ یک نادراہجاہے ءِ کار ءَ انت۔ اے کلوہ آئی ءَ بی بی سی ءَ ءُ سرجمیں جہان ءَ شنگ کتگ۔ اے پنتانی تہا لہتیں راستی ہست، بلے گیشتریں گپانی سائنسی بنشون نیست انت۔ چہ پرباہندیں ہالاں وتا ہشدار کن۔ گیشتر اے وڑیں نکان کہ اے مردماں بے تاہیری کن، پشومان، وش یا زہر گرگ پرمائیت، اے وڑیں نکان سک زوت شنگ بنت۔ دامگ ءَ ردیں ہال یا مس انفارمیشن ءِ گرودار ءُ احوالکارانی کمک کنوکیں گوں انگلستان ءِ فرسٹ ڈرافٹ گل ءَ بندوکیں کلیری وارڈل گوشی، چہ ردیں ہال شنگ بوگ ءَ ترس مستریں کردگار کنت۔ مردم ہما دمان ءَ چست ءُ ایر بندات کن، بے تاہیری گیش بیان بنت۔ مردم پہ وتی نزیکیں مردمانی دراہی ءَ دلوارگ بنت۔ کسے گندیت کہ اے وڑیں ہالے کہ آئی ءِ تہا وائرس ءِ آسر کنگ ءُ نادراہ ءِ وش کنگ ءِ سوج ءُ پنت ہست انت، گڑا آ مردم ہما دمان ءَ اے سوجاں زورنت ءُ وتی دوست ءُ سنگتانی کمک کنگ لوٹاں۔ گوں بے پتی ءَ بجیڑ۔ پہ چوشیں ہالے ءِ شنگ کنگ ءَ پیسر بچار کہ من پرچا شنگی کنگ ءَ آں۔ پمشکا کہ تو چہ اے ہال ءَ دلجم ئے، راست انت ءُ ترا سد ماں سدی باور انت۔ انگلستان ءِ تھنک ٹینک ءِ ترامکار کارل ملر گوشیت، ما ہما ہالاں گیشتر شنگ کنیں کہ گوں مئے سسا ءَ ہمدپ انت۔ کارل ملر گوشیت کہ مارا اے وڑیں جاوراں اشتاپی کنگی نہ انت۔